السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قال اللہ تعالی وقل رب زدنی علما وقل رب زدنی علما وقل رب زدنی علما۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اے پیغمبر کہہ دیجئے کہ اے رب میرے علم میں اضافہ فرما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون۔ فاز یا فی قاپس قولم واپس لو قلوب بازبی قلوبی حازم ممہم قلوبہم فی قلوبہم میم زب مرض براہ مرض دوپزن مرضن فی قلوبہم مرضن فاز برفاز آزب زا فزاد آزب دا فزاد حپشو فزادہو میم پیس لمبل فزادہم اللام کھڑی زب اللہ فزادہم اللہ حپشو فزادہم اللہ میم زب مرض براہ مرض دو زب زن مرضن وقفن مرضا في قلوبهم مرض فزادهم الله مرضا وزب لام زب لا ولا حبش منهم ولهم عين زب عذاب عذاب دو پیش بن عذاب ولهم عذاب الف زبر آلام زي يلي أليم دو پیش ميم أليم بازبي من درما بما كذب كانوا زبر وانو كانوا أليم بما كانوا يا زب قاف يقداد زي يقضي بازب با پیش وابو يقضيبون زبنا يقضيبون ولهم عذاب أليم بما كانوا يكذبون۔ آمنت بالله صدق الله العظيم۔